بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين. أما بعد، كانت أنسودان برمسا كين درسي أصول الثلاثة iddoo itti dhaabne irraa itti fufna yoo Rabbiin keenya nu laaffise. الأصل الثاني hundeen lammaffaa معرفة دين الإسلام amantaan islaamummaa, amantaan isliminnaa maal akka tahe beekuudha. بالأدلة ragaadhaan. معرفة beekuu, دين الإسلام amantaa yookaan karaa islaamummaadha, بالأدلة ragaa wajjiin beekuudha. Yoo ragaa ittiin qabaatin, wanni ati islaamummaa irratti ragaa yoo hin beekin, wanni islaamummaa qabna jedhanii himatan hin jiru jechuu. Rabbi nu haa barsiisu. وهو دين الإسلام jechuun, karaa islaamummaati jechuun, الاستسلام لله, الاستسلام masakamuu takka butamuudha, لله Rabbiif, بالتوحيد isa tokkochoomsuudhaan, والانقياد له isaaf ajajamuu, isaaf butamuu, isaaf masakamuudha, بالطاعة tole isa jechuudhaan. Xaa'a jechuun waan itti ajajaman dalaguun, waan irraa dhoowwaman irraa dhoowwamuudhaan jechuu. والبراءة qulqullaahuudha, من الشرك shirki irraa, Rabbitti waa ida'uu irraa qulqullaahuudha, وأهله warra shirkii irraallee qulqullaahuu. Rabbi isaanirraa nun taasisin. وهو دين الإسلام kun ثلاثة مراتب darajaa sadi jira, darajaa sadarkaa sadi qaba. الإسلام tokko islaamummaadha. Wayta tashbiiha godhan, ka sharxii kitaaba kanarratti kahan, ka akka Saalih al-Useymiinii, yeroo dubbatan maal jedhan? الإسلام jechuun kun كالدوران akka geengootii naannawaatii. والإيمان iimaanni ammoo achi keessa seenaa. Darajaan akka isaan itti wal taran, ihsaan iimaanarra aqalliidha, innilleen irra xiqqaadha, achi keessa seenaa jedhan. ثلاث مراتب darajaa sadi jiranii. الإسلام tokkoffaan islaamummaa, والإيمان iimaana. Maqaa islaamummaa jala munaafiqnis ni seena, mushriknis ni seena. Maaliif? Ni salaatanii, ni soomananii, haa waan biraa itti dabalan malee, munaafiqnis akkasuma. Kanaafure islaamummaan akka geengoo saniititti hundaa wal jala qabataa. والإيمان gaafa jenne, keessaa mu'mina keessaa kassasee, gaafa san mu'minna wanni hin tahin, warri munaafiqaa akka mushrikaa keessaa baha jechuun. والإحسان toltu. وكل مرتبة mara darajaatu, لها أركان isiif roga jira. Ruknii jechuun ما يقوم به الشيء waa wani tokko wahiin dhaabatu ruknii jechuun. Akkuma manni ruknii san malee dhaabachuu hin dandeenye, akka martabaan hundinuu roga qabdi, roga ittiin dhaabattu. Martabaa sadii qabdi, darajaa sadii jira, darajaan sadiinuu waan ittiin dhaabattu qabdi. فأركان الإسلام rogni islaamummaa, wanni islaamummaan ittiin dhaabattu, خمسة waa shan. Shanan kana keessaa girgiddaan tokko yoo ka jalaa kufu taate, islaamummaan sun, rukniin tokko, rogni tokko yoo ka jalaa kufu taate, ni baddi jechuu. شهادة أن لا إله إلا الله شهادة ragaa bahuudha, أن لا إله haqaan gabbaramaan hin jiru, إلا الله Rabbi malee, وأن محمدا محمد رسول الله ergamaa Rabbiiti jechuu ragaa bahu, وإقام الصلاة salaata dhaabu, وإيتاء الزكاة zakaa kennachuu, وصوم رمضان ramadaana soomuu, وحج البيت beeytii hajjuudha. Tartiibaanis jiraachuu baatu, kuni shanan roga ruknii islaamummaan ittiin dhaabattu jechuu. فدليل الشهادة ragaan shahaadaadha, ragaan shahaadaa Rabbi malee Rabbiin biraan jiru jechuu, Muhammad ergamaa isaati jechuu ragaa bahuudha, قوله تعالى jecha Rabbi ol aaneeti. شهد الله Rabbiin ragaa bahe, lubbuma isaatiif rage, أنه لا إله Haqaan gabbaramaan hin jiru illaa huwa isa malee. Walmalaa'ikatu malaa'ikaalleen ragaa bayan. Dura Rabbiin lubbuun ofiitiif ofii ragaa bayee. Wa ulul ilmi warri beekumsa qabanilleen ragaa bayan. Qaa'iman dhaabbata haala taheen bilqisxi adliidhaan qixxeedhaan. Laa ilaaha haqaan gabbaramaan hin jiru illaa huwa isa malee. Alcaziizu inni hinjifataa, alxakiimu ogeessa. ومعناها معنى لا إله إلا الله جتشو لا معبود بحق، لا معبود جبرمان هنجرو بحق إلا الله رقاد بحق رقاد إلا الله رب ملي كنراه قوتو جتشو وحده حال إني تقوتهن. وحد النفي حد دانغان أبمسيسو من الإثبات سبتشيسو إرّا. لا إله إلا الله جتشون كن ولم أفكيسا قبدي واد أبمسيسو في وسبتشيسو. لا إله جتشون واد أبمسيسو دا. لا إله جتشون نافيا أبمسيسا هالتهن جميع ما يعبد شوفوان جبرمو من دون الله ربي أستي. إلا الله جتشون أمو مثبتا رجاسيسا هالتهن سبتشيسا هالتهن العبادة جبرتي جبرمينسا لله ربي وحده حال إني تقوتهن لا شريك له يجوتون تكا إذا أمان تكا غرغارا له إسافنجرو في عبادته جبرتي إسا كيست نمني سولين إذا أمو هنجرو. كما أن له كما أنه أكما إني ربين كنسون لا له إسافنجرتي شريكا شريكني واهل تكا إذا أمان دبلمان في ملكه موتما إسا كيستي أكما دانيوما كوباسا حق أقودتي جبرتي اللي جبرمو اللي أكسمتي كوباسا حق أقودتي جيتش ربين كن. وتفسيرها هيكون إسي الذي يوضحها إنين إفا إسي باسو الذي إنين يوضحها إفا إسي باسو قوله تعالى كإسي إبسو قوله تعالى جت ربي والآنيد. وإذ قال إبراهيم اذكر دبت ويت إبراهيم جده لأبيه أبا إساتين وقومه توت إساتين إني براء إنني براء أني قل مما تعبدون وان إسن جبر تنرى مال ملي إلا الذي فطرني إسان أوم ملي فإنه إني سيهدين جنانك أديلك كراحك تهتي. وجعلها دبي سنتاسيس كلمة باقية كلمة دبي باقية هفتو تاتي في عقبه بود إسا كيستي لعلهم أك إسان كن يرجعون دي بأنيف كرا ربي إساني. وقوله تعالى أما اللي جت ربي والآنيت قل جدي يا أهل الكتاب يا ور كتابا يا يهودا نصارى أهلي كتابا يهودا نصارى تعالوا كوتا جدين إلى كلمة جمد بيرا سواء والكتا كتاتي بيننا جدوك النافي وبينكم جدوك سنتي وهي إسين كلمان سن ألا نعبد جبروا أبودا إلا الله رب ملئ ولا نشرك به إدأوا أبو تكا دبلوا أبو به ربتي شيئا وان تكالي ولا يتخذ قرأتوا أبو تكا تاسفتوا أبو بعضنا قرين كن بعضا قري أربابا ربي وان تكا جبرمتوتا من دون الله ربي أست. فإن تولوا يو إسان ديدني غرغلا فقولوا جدا اشهدوا رقابيا بأننا مسلمون نتربي كناف مسكمو نتسلامته رقانو بيا. ودليل شهادتي رقان رقابيودا Anna Muhammadan Muhammad Rasuulullaahi ergamaa Rabbii tahuu ragaa bayuudha. Qawluhu ta'aalaa jecha Rabbii ol aaneeti. Laqad jaa'akum dhugaa isinitti dhufe rasuulun min anfusikum ergamaan rasuulun ergamaan min anfusikum lubbuu keessanirraa tahe caziizun calayhi isarratti jabaataa ka tahe maa canittum canatukum jechu cinqamni keessan wan isin cinqamtan cinqamuu keessan kan hin feene jechu kasun isarratti jabaatu hariisun calaykum isinirratti bololaa isinirratti futunaa ka ta'e ka akkaan isiniif yaadu bilmu'miniina mu'mintootaaf ra'uufun gara laafaa ka tahe rahiimun rahmata godhaafii ka tahe. ومعنى شهادتي معنى رقابة يودا أن محمدا رسول الله محمد إرجما ربيته رقابة يودا طاعته طاعته تولي سجدت فيما أمر وأن إني أجج كيستي وتصديقه إسدق أمسودا فيما أخبر وأن إني أديس كيستي إرجما جتشو رقابة يون نبي محمد إرجما ربي تجتشو رقابة يون طاعته فيما أمر هما إني أجج كيستي إساتولي جتشودا وتصديقه إسدق أمسو فيما أخبر وأن إني أديس كيستي واجتناب فقاتشورا ما نهى عنه وان إني إرى دورغرا فقاتشورا والزجر كإني إرى لولي تكا إرى نمتيت وألا يعبد الله رب جبرمو ربودا إلا بما شرع وان إني كراغو إمالي كان قد أتويو محمد إرقما ربيته رقاب يولا. ودليل الصلاة دلال رقان صلاة والزكاة كزكاة وتفسير التوحيد هي كان ربي تقوتهم سودا قوله تعالى جت ربي والآنيد وما أمروا وأن أجزمني إلا ليعبدوا الله أك ربي جبرني ملي مخلصين قل قل ليسوا هالة أنين له ربي كناف الدين أمنتي تكا إسلام ما حنفاء مكو تكا غرو تكا دبو هالة أنين كرا شرك الرا ويقيم الصلاة صلاة دابت ملي ويؤت الزكاة زكاة كنتشت ملي قل قل ليستو دنيا إساني الرا وذلك سن أكسن دلقون دين القيمة كرا قد دابت هذا. ودليل الصيام رقان صومنا قوله تعالى جت ربي والآنيتي يا أيها الذين آمنوا يا ور ربي أمنتا كتب عليكم الصيام كتب بريفم تكا دركما قدامي عليكم إسنرتي الصيام صومني كما كتب أكما دركما قدامتي صوم جتون إفكابورا nyaataa fi dhugaatii fi waan rabbiin haraama godhe hundarraa of qabuudha. Kamaa kutiba akkuma dirqama godhame ala alladhiina min qablikum warra isiniin duraa irratti la'allakum akka isin tattaquun rabbii keessan sodaattaniif jechuu. ودليل الحج رجان حجيدا قوله تعالى جت ربي والآنيتي حج جتون بيتي قصدودا بيتي هملو ولله ربي كناف على الناس نمرت تهادا نمر جرا حج البيت بيتي هملون بيتي قصدون بيتي يادون قم بيتي ديمون جتو من استطاع نمني دنده إليه قم بيتي سنيتتي سبيلا كرا أكما صحابتي رسولك النقافتي صلى الله عليه وسلم ما السبيل جنان السبيل الزاد والراحلة سبيل جتون الزاد سينكي كباتشو في والراحلة يابي كباتشو لا وان ما جو وان إلمان كان هي يوم سنجتشو ومن كفر نمني كفر ككان مرادد فإن الله ربين غني دريسا عن العالمين وما يسر دريسا ربين كينا ما فكسنا قرورا بجده وان سنيف جده ميدا منقبو وان سنيف درما لسا يسر بوتن قبو نمني خيري دلقه فلنفسه لب ما يساتي في نرسينا راكنا فكاتا ربي النهالا فسو.